Çorlu Çolistan, Berri Berristan, Bayiz Çu Mazıvistan, Teze Seri Mekete Xol Xolê Giran. Temaşevanên heja û berkeftî, xuş kubrayên heja, em di şeveke sar Enqera paytext, heya mezivistanê, di meha çilê pêşîn yan jî berfanbaranê, dîsa li stûdyoya Enqerê, li hemberwane ez û doşent doktor Nesîm Dorû, silav û rêzê xwe pêşkeşî cenabê we dikin. Dîsa em vê bernamê da li ser edebiyatê, li ser folklorê, li ser kulturê, li ser şandê, bi zimanekî nerm, bi zimanekî edebî, bi zimanekî folklorîk biaxivin. Mijara me îro ya sereke, salvegera wefata mirina Mevlana Celaleddînê Rûmî ye, 745 sal ewiltir, ku bi farisî dibin şebê erûs û bi kurdî jî dibêjin şeva dîlanê, roja xwe, şeva xwe mirinê wek şeva dîlanê bi nav kiriye. Em ê jî bi wê münasebetê li ser têkiliya edebiyata kurdî û farisî te'sîra Mevlana Celaleddînê Rûmî li ser şair û edebiyatzanên kurda bi pisporê me hêja biaxivin. Bêguman milletê cîran hemû li hev te'sîr kirine, bandora wan ser hev hene û Mevlana Celaleddînê Rûmî jî şairekî mezin e, feylesofekî mezin e, şairekî îrfanî ye, rebbanî ye. Muheqqeq li dev dora xwe rewşen kiriye ku 745 sal ewiltir li vê herêmê li Anadolu jiyaye û dora xwe jî rewşen kiriye. Mamoste tu bixêr hatî, serçava hatî. Hevdê vê mehê, hevdê meha çilê pêşîn yan jî berfanbaranê, salvegera şevê erûs e, şeva dîlanê ye, şeva Mevlana Celaleddînê Rûmî wefat kiriye. Du maqaleyê te hene li ser te'sîra Mevlana û li ser Melayê Cizîrî yan jî şairên kurda endin. Min çav lêgeran, ez wênî bêjim, lê min tam ewk nekir, tej mera wênî bêjî. Mevlana çi to şair e? Şairekî çi ewk e? Ya rastî ev şairên ku em behsê dikin ez benî, çi kurd bin, çi faris bin, çi tirk bin, çi ereb bin, ewên ku hewzeya tasavvufê de perwerde bûne, şair hem aliyê fikrî ve hem jî aliyê şe'r û helbestê ve pir giring. Yani dema em biryara xwe din li ser şe'rê wa bala me dikişîne, dema em biryara xwe din li ser fikrê wa dîsa bala me dikişîne, lazim e pêwîst e em wa bi hev re, yani hem aliyê şe'r û helbestê, hem jî aliyê fikrî binirxînin. Mevlana jî yekî ji van şair û mufekkirê îslamê ve tasavvufê ye. Çima giring e Mevlana? Ez dixwazim anekdotekî hewara par ve bikim. Rewşenbîrekî îranî heye. Pir giring e li ser civata, civaka îranê zehf te'sîr kiriye û şoreşa îslamî de jî pir te'sîra wî çebiye, Elî Şerîetî. Elî Şerîetî dema kurê xwe dişîne Amerîka ji bo xwendinê kitabekê de dide. Bêje vê kitabê wenda neke û her daîm bixwîne, eger tu vê kitabê bixwînî û baş fêr bibî, tê ji bin te'sîra kapîtalîzmê, sermayedariyê tê xilas bibî. Ev panzehîra kapîtalîzmê ye. Dibêje. Ew jî divana mera? Ew kitab Mesneviya Mevlana ye. Mevlana ye. Mesneviya Mevlana wale giring ye. Çun jber çi jber ku ev kitabin veke Mesnevi, veke divana Melayi Cizîrî, veke divana Yunus Emre, veke kitabin İbnül Arabi, lehember dünyayı, sermayedariye, lehember kapitalizmi astenge çetke. Yani dengeye ki çetke. Ev jbuyi ve giring ye. Mevlana Celaleddîn Rûmî de hem tarixa tasavvufê de ji aliyê hizrî ve hem jî ji aliyê helbestê ve ji aliyê mesnevîyê ve pir cihê xwe girtiye û roleke mezin lîstiye. Dema em dibêjin Mevlana navê wî tê bîra me. Rastî Mevlana ne naveke, sifateke. Leqebeke. Mevlana yani ew kesê efendiyê me yani. Mevlana Halidê Bexdadî jî dibêje. Mesela Mevlana Halidê Şehrezûrî jî heye. Ama dema bêjin Mevlana
خالد شهرزوری نائب بیرا کسی جلال الدین رومی تبیرا حتی جلال الدین رومی شو پاشه او پاشنوا لخکری کل آنا دوری جیه بری مولانا جلال الدین بلخی بلخی بود بله راست ایرانی بله بله دمام بجن مولانا بیرا جلال الدین تبیرا مروف دمام بجن مثنوی جی مثلا گره کسا مثنوی نویسه مثلا احمد خانی مموزی نویسه گره کسا مثنوی نویسه یوسف و زلیخا یا گره مثنوی هنه لی مثنوی به مولانا و حاطیه گره دای یعنی مثنوی مثنوی ها مولانا ها یعنی او خواه جه خواه گرتیه یعنی هنگ دارا کار شعر جه را بیا علم جه را بیا ناو بله. یعنی مولانا ها صفاته که هر کسی را تیگوتن هی ناجی لی افغانستان ایران هر کسی را دیجه مولانا مولانا شانی باشی اما اگه تگو مولانا بتنی او دی بیا بله. ناو جلال الدین رومی مثنوی جی نوی کتاب نوی کتاب اویه اینی وکه ملا دمان بشن ملا هوله گوتیه آن ملا هوله گوتیه کی تبیرا بروف ملا جزیری تبیرا بروف لی گله کس بری ملا جزیری جی ملا هنه هزارا هزارا ملا هنه پرورده مونه لی اما ام دمان بشن ملا او که گرامر عربی دا نحو دا یا عربی دا جی الکتاب او جی یا سیبوی هیه سر گرامر عربی نویسیه که تو بیجی الکتاب سیبوهی تی بیرا میرودا بله وکی دینی برکتب هنه همون جی ناویانه الکتاب هن نظام چه اما بله. الکتاب یا سیبوهی وکی کتابا امام شافعی دم هم بجا الرساله بله الرساله امام شافعی اما گلک رساله هنه رساله هنه گلک کتاب هنه کنه سبب رساله. وی علم بونا وانا یعنی او جی که وانا او رها رند گرتیه رها بله. حقیقی درخست نمیدونی کل هر وقتی در باسته بر کتبه بونه کلاسیک وی واری وی صاحی بونه کلاسیک یعنی مثلا شعر بی زمانیش گلک شعر هنه گلک بله. اشتاد میسین اما مثنوی ها مولانا جلال الدین رومی دا دیوان اوی دا فیهی ما فیهی دا دوان درا دا چروکاش دی بیجه بله. اشتاد بیجه بله. تشتی اوسا دی بیجه که حتی دنیا ها به اونای درباس بین بین خواندن بین خودش لما دی بیا عالم دان براد از اگر مصاده تب نکته کی بیجم مجی عاجزانه کتب اکثر مولانا ترجمه کر جو فارسی محمد کاظمی نویسیه پروفسور دکتر محمد کاظمی یک خلق ایرانیه اوجی مولانا او عقل سر عقل مولانا دویجه مولانا گرینگی عقل ورادا شروعت که چخوا گرینگی دشاری خدا اکتیا مینا که که دیده دوی مثلا دوی که سترو گلم سترو ده بوچکا کرکی را هره او کر بونا که جوی سترو جوی گلمی خلاص به دیده زیتکا دره و او که هنگی دشه او گلم تیرادشه او چخوا خود دکه که جوی خلاص به او گلم تیرادشن بونا که جوی گلمی خلاص به عقل لازمه عقل که هه بکو وی او کی خلاص به یعنی من ورا وتا کو ترجمه کر مثلا تو اویج یکی را بخونی به جیا هند به جی مولانا هان مولانا هان افشا کی چروک شد بجه اما باور که گرینگی عقل اهمیت عقل جوی میناکی رنتر تو تشت نادا یعنی بله. عقل تشت یک سا او بله مثلا ما کلاسیکش بله مثلا عقلی از بین او کو چاند تصوف ده غلط تشیرو فکرن بله. بجن حچ کو تصوف دیجی عقلی شک ولی تو نه مولانا جی و ملای جزیری جی حتی است که عقل قیمت عقلی هر جمعه و او گرنگی دنه لی هن مسئله هنه او مسئله به عقلی نایشی رو وکرن به دلی دیشی رو وکرن برای عقل مینا قالک نبه برای هم دریو دا کاکل هبه بله یعنی عرفان هبه بله روح هبه یعنی. بجا عقل حتی کی داریده چه حتی ناسینا ذات خود تعالی بله. حتی وی دارید چه سدرت المنتها بله پشتی وی دل ام بیجن روح بلی عقلی هن چافکانی دینه ام بیجن الهام مثلا کشف مشاهده هن چافکانی دی کوین هولی مثلا دوی واری در مولانا جلال الدین رومی دی بیجه اگر عقل بخوازه خدا ناز بکه معرفت الله بزانه او عقل او وکه وی کری کود نف حریه دمایه نف حریه دمانه منای جزیری جی ده او که که خواده بیته که خواده دین زمان بجه گفتگوی معرفت چندی ملا پیدا بکی گوهر معرفت ناگهت کس بخرت یعنی معرفت خدا ناسینا خدا ذات وی صفات وی بحقین
فعل وی صفات وی اسم وی نام وی مروف به تمامی فهم بکیت شک ولی نممکنه عقل جد ورد تریناکه ورد چیه ورد تجربه ها. لازم او هن قناغین تایید ما برنامه خواه اول ده بحث کر او قناغین تصوفی لازم او کسی که سیر و سلوک کرده که با قناغ در بازو به حتی هن تشتا فهم بکی لی عقل بخواه اما تشتا که خسته بیرام دا نه تریناکه بله بله یعنی عقل که تریناکه پیشی از وی کتیبه بیشن اوا کتیبه که گلک گرینگه گلک جی قیمت داره وقتا طلبتی خدا من اوا دست خو خستیه حوالا که من مرا آنی بو سال 1956 آتیه چاپ کرن لمصری محمد نوری محمد چاپ نوری چاپ کرن محمد نوری چاپ کرن دیوان عملایه مجی ده کتبخانه خواه مالی ده اوا پیدا کر ماله. از راست هاتم مگو بونا تبرکی که همی ایرو انقره لسر وی باخون از دستبک آوی بخونم شرکی اگر مصادا جناب ده هبه لورا بحثا ام بحثا چی دکن ام بحثا تیره نکرن عقل دکن عقل حتی جی که دچه باشه دسکن هم یعنی کرکی بکت به هر یه گرکه یک دست اخباب جوی درخه که نکار به دست نبیجه نکار درخه اگر که هنر در هنر ما آماده بازید برای شعرکی بخونم نوایا مطرب و چنگی فیغان آوی تخر چنگی ور ساقی حتی کنگی نشوین دل جو جنگی حیاتا دل میا باقی بنوشین داب مشتاقی الا یا ایوه الساقی ادیر کأسن و ناول ها کو کاتب دیمی جدول کت شکست خط مسلسل کت جیک حرفان مفصل کت کیه به مشکل حل کت دزان رود و عود اول چه تاویتن سرود اول که عشق آسان نمود اول ولی افتاد مشکل ها جمهراوی شفق سعدی شیرین لعلی شکر وعدی دنالم شبهت رعدی عجیبم لی جوی جعدی که دل را تا به هر چینش به کفر می برد دینش زباب جعد مشکینش چخون افتاد در دلها دوی تاقی دوی خانی معیش و ایمن کانی کسی دستی دورانی نهالک دی گلستانی در آغوشش چمی آرد که از دل جانش بسپارد جرس فریاد می دارد که بربندید محملها. بله به قرآن به آیات اگر پیر خرابات ببیجد سجد بن لات مرید وید بن قاتل مرید عربه بسر نبود جفرمانش بدر نبود که سالک بی خبر نبود جرسم و راه منزل ها شب ظلمات و دریایی جموجان قد خبر نایی شکست کشتی آبایی عجاجی وی شفق دایی جحرفان ماه و سال ما نهاد در شکل فال ما کجا دانند حال ما سبک باران ساحل ها ساحل ها یعنی او که کی بحثا عقل دکن براند یعنی کیماسی عقل تیره نکرن عقل تیره نکرن عقل برو یکیش داد بی الا یا ایوه ساقی ادیر کسن و ناول ها ای ساقی و کسی تجی که او بخوا اگر کد تو دخازی جوی آستنگی درباس بی ترا تشتکی دنه لازمه او جی او باده یا عشقی ها تو وقتی جوی او که درباس بی بله سیدان او هر بس ها که تخواندی زه بال کشه از بنی بله دست پیکا دیوانه دست پیکا دیوانه هشی نوایا مطربو چنگی مثلا ورده بیت که حافظ شیرازی بله بله سیرین بجه الا ایوه الساقی ادیر که اسمان ناویر ها که عشق آسان نمود اول ولی افتاد مشکل ها حتی هنک دی بیجین اب بیتا یا یزید بره معاویه دوی او بله. گوتیه حافظ جوی کریه او ساج دی گوتن او گوتن جی هیا بله وجا ام ورده ام کارن شیرو و بکن که ملای جزیری دوی هل بسته ده جی و پرانی جی دیوان ده گشتیشی دیوان ده جی بن تأثیر حافظ شیرازی ده مایه و بن تأثیر مولانا جلال الدین ده مایه چرا؟ باشه بن تأثیر حافظ شیرازی امه روژگی امه روژگی اما میرون بحث مولانا میرون بحث مولانا بکن مثلا
هنا اصطلاح مولانا هنا مثلا في هالبس ده هنا هنا مثلا رقص هيا بله. مثلا تشتي دينها سما هيا بله. وكي دين يعني قوتن مولانا مشهور هنا بله اوانا ملاداجي تدبيني زعفن زعفن مثلا اف هالبس كنت اخوان دي مصرع اول بله. نوايا مطرب و چنگه فيغان آويتا خرچنگه يعني مطلب بشنو وزنه ايشون حكايت ميكنه از جدائي ها شكايت ميكنه ورا داشي نوايا نيد ويجه مولانا ابجي نوايا مطربو چنگه مطرب مطرب ازان او کس مطرب او کس يكون لدخ يعني چنگجي او كك انسترومانه كي مينا كمانچه او جوا كي كمانچه جلد بجن چنگ فارسيه و كردي داشي هيا مطربو چنگ نوايا وان گهشته آسیمانا ور از ساقی حتی کنگی دنشوینج ویزنگی یعنی او مثلا ترمن مولانانه چنگه مطربه چرا؟ چونگو سما گره کس بجن قید ناوی رقص تنه سما ناوی نه ناوی رقص تنه سما هم ناوی موسیقیه ناوی نغمه همجی ناوی رقصه دانسه یعنی دمه هم بجن سما گره اف هر دو بفهم کرن بجا اف شیروه و مسئله چیه یعنی لازم هم و فهم بکن حتی هم وش بکنم و شیروه بکن لگوری تصوفه لگوری مولانا لگوری هم بجن او کسی که پیشا مولانا جی درکت نه و که محی الدین ابن العربی اف کس ده بجن سما یعنی هم بجن سحکرن بله جو خواه اتیمولوژی ها و او سما جورتی یعنی سحکرنه بجا چرا سحکرن اف قاز مهمه ده بجن دما که خود تعالی عالم روحان ده ارواح ده یعنی عالم کو روح ده هی جو روحانه گوت الستو بربیکو ما از نه ربی و ما گوتم بله قالو بلا اف ده به نظریه ده او که چند تصوف ده ده بیجن هر تشت به هوش و جوش ده سکونت ده آرامیه ده ده ناو رقصکی ده شخوا چوبون سرخواش ببون دما خدا گفت کن چه بون یعنی هر تشت به سحکرنه که حاطیه میدانه آفراندن به سحکرنه کن او دنگه کن دنگه لوان اثر ده که بله. هر کس گوری خو روی دنگی تأثیره که نشان ده خیلی بله یعنی دما خدا گفت چاکو آیت ده بیشه کلون یعملو علا شاکلت علا شاکلت هر کسی گوری قرکتر خو حرکت که مولانا برادا نمونه که دیده از چرو که کویه دنیش بیشه دوی بایک هیه بایک تنیه گابه او بایا تی که با هات آوا بعری دموجه پیل پیلی دبه پیل دیده بلگ دار خود وشینه دار بلگ خود وشینه آخ توز و دومان راد که یه نزانه جوی وطری هر کسی که بایکی وی تنیه جدا هیه اما بایک تنیه یعنی او سماع گابه تی عالم پک و گوری قارکتر خود بروی سماعی درقصه راسته بجا اف مثلا سحکرنه که خود تعالی گوتی و جوارا گوتی کن یعنی چه بن چه بونه اف بسحکرنه هاتیه و پشرا خدا جوارا گوتیه ما از نه ربی و ما گوتنه بله تو ربی می ده بجن صوفی دوی دنیای ده اف روح عالم روحا ده چه بویه پشتی که اف روح تی ام بجن دنیای اف روح تی دنیای ده به ام بجن هستی و گوشت ویش بیر ناک وی قالو بلا وی سحکرن چه دما انسترومانه که موسیقی سحده که انسان ام بجن وکه نیه وکه کمانه وکه عوده وکه ام بجن انسترومانه دی وکه چنگه دما سحده که افت بیره اف میساقا کوب خوده را چکرین گوتی از نه رب ماما واجه گوتی بله افت بیره و وی دمه دل واد رده ده کمن هیجانه که و دما اف وجد چید به یعنی او بدن او بدن جی او پیمان او که دانه خودی دلی وانده هیه دلی واندهش بیر نکرنه یعنی نکرنه. اما کنگی تبیره ها به موسیقی تبیره ها اما ام بجی نی آن انسترومان اکتی لید ده او تبیره ها دلی واد رد اده او رد آندن ام بجی اف هیجان تأثیره لسه لاشه واده که
و لاش واشی ایدی به اراده رادبه و رقص دک اف مثلا سمای اوه از تامین دکم لجم تا شعر رقصی هیا بله تو کاری مراوی بکنی ایجاش دنگ مچو تو بله بله ایجاش مولانا جوه رقصی رد بجه سما یعنی سما هم ناوی رقصی هم جه ناوی نغمه هیا اف او که مساجا پیاما سمای و که ما گوتی هر تش به سحکرین هاتیه هوله لو ما خدا تعالی قرآن داد بیجه او کتبا پری گونه پری زوامانیه متزه دبی بکر توزاوی تا کخان دی از کخان دم الرژی کرد بله بله تو پیشک بینا خواب بله از پیشک بینا خواب بودم بله بله بخونه بله از بله نجا اف سما اف رقص و کما گوتی هوله هاتیه شروع وکرن هر تش به سحکرینه دست بکریه لو ما خدا دو قرآن داد بیجه انه هو السميع البصير انه هو السميع العليم يعني سميع پيشيا عليمه سميع پيشيا بصيره هر تش صحكرنه او صحكرنه چيه او نغمه الهيه برادر ميرد بي قي هيرارشيا تيگيشتني جه ميرد تش تيگ دي بيزه باش دبا عليم راست يعني وصد يعني اكو وجه يعني دي تراديسيون ام بيجن او كبنا شوبيا فلسفه غربيه فلسفه رج اوادا دي بيجن هر تش بجاوي دست بكريا دي تراديسيون كبنا شوبيا تصوف ده هر كس هر تش بسحكرني ارتي دست بكرم فرق كي مهم يعني دي الزمان العربي ده جي اواد اكو وجه هي دي بين مثلا باي بين سماعي هنا سماعي يعني بيستنوك بيعطنا بيستن ده مثلا کردک دچه بر چم اکی دسکنه چم دکه خوش خوش او در جدنگ چم پیوه خوش خوش بله. درخستی هایی بله بله یانجی مثلا ام شلاله دی بیجن یا ترکی بله. به عربی شلاله شول شول اما کرد دی بیجن گرگره گرگره نه گرگره ناف نواله ده بله یعنی دیشی نوایا مطرب بوده بله. باشی دل جنگی خوب پاکش دکه راسته بله. سما سما د طریقت مولویتی ده هما به طریقت وهاتیه ناسین یعنی یا راستی سما دوان طریقت دیده جهره امجرات بجن گووند مثلا آن حلقه آن حلقه یا ذکر مثلا افجی جوره این سما اینه بله نام سما... علوی ها دوشی هنه نام علوی ها دوشی بجن... چه بجن سما بجن سما بجن یعنی مثلا یعنی اف سما تشتی که پیویسته یعنی تأثیر عشقی پیدا ده به بن تأثیر عشقی ده اگر عشق هبه سماجی هبه اگر عشق هبه نغمه هبه یعنی اگر اف تشتی ها هنه سم عشق ام بجن سما سما آنجی نغمه ام و چه شروع و بکن ام و به شکل وکه ما گوتی او پیام الهی کو قالو بلای دست بکریه لازم هم شما ترسته گی برادر بریاد تو شعری بخونی از اوی بیجم یعنی برادر تشته گی مهم هم دویجم تو هندر امده حقیقتک هیه بله. حقیقتک یان وشارتیه یان مجبیر گیریه بله. یان ما سروی به تنه تشتا به توز و غبار بیچایه صحت خوش گابا کو دنگ لما نغمتی نغمتی او توز و غبارا دردکه و حقیقت دردکه و میدانه ام دین بیرا خدا که مد وقت قال و بلای دا دا حیات دا روحانیت دا سوزک دای خودی دا بله. ام جی ویچای دکه بیرا مد ام جی تول کائنات پک و بله. دکه اونه رقصه نا کائنات پک و در رقصه دانه بله. مثلا ایرو ام دزانن که استرونومی وینی مرا شروبت که بله. چقا گالاکسی هنه چقا سترک هنه چقا سیاره هنه اوانا همو دگرن ده او که داد ده بله. ریز اکی داد خیز اکی داد مستقر اکی داد دگرن بله. حتی مؤمن دورا کعبه دگرن بله بله. وک تقلید ها سمای دکن رقص دکن مولانا و یانجی فیلسوف این مدنی جی بوان اوکی خو بالا مدکشین سر بیدار لی این اجارا تا بی هنگ وانا استثمار دکن یعنی تو بقی اوانا آلترناتیف نمیجی نه آلترناتیف عبادتی نه نخیر اوانا بلکی کاکل وانه بله. اوکا وانه اصل وانه بله. بله. نه از من جیان و تصوفی پیواجوی که یعنی اف پیواجو به زمان مولانا حولت افاده کردن بیجه از خام بوم آن خام بوم خاف بوم تر بوم کمه چه ها بیجن خاف از خاف بوم از پجام و شاوتیم
اف پیواجوه یعنی ترکیت بجن حمدم پشتم یاندم اول یعنی سمره نو بجه یون اف گوتنا مولانا یا مولانا یعنی اف پیواجوه اجر امجرات بجن سیر سلوک دو پیواجوه ده نغمه و رقص گلک گرنگن حتی امه بکی بشا دویم در طیبتی لسر ملای جزیری هم باخون ده تصوف ها ملای جزیری ده ده فلسفه ها بیده سما آنجی رقص نبه موف اشقی جی فیم ناک آخر تو جاره نوی سر رقصی ها مگوت تجری سیدا شرک کند اوه تو هی دریش اوه وره سر دا مولانا مولانا ما خوده لبه در حق سمایت بجه گر سماع عاشقان را منکری حشر کردی در قیامت با سگان تو ورگری ترجمه که بزرگی کلم کش مرا به ترجمه بکرد تشکر کنم یعنی دوی اگر تو این کارا سماع عاشقان دکی تی به کرار سکان را وری حشر کردن روز قیامت روز قیامت کوچکان را کوچکان را لازمه موف سماع اینکار نکه اینکار نکه بلی دام بکن شهباز جناب ذوالجلال است سماع فراش قلوب اهل حال است سما بله یعنی ترجمه احتیاج یا ترجمه ایتنه اسباب که اه بلکه در مذهب عاشقان حلال است سما در مذهب منکران حرام است سما بله مذهب عاشقان دا سما حلاله مذهب منکران داری حرامه دوید حرامه یعنی اف سما مثلا سما یعنی اگر کس بلکه واته های فهم نکن لی اف سما شکی پیوسته یعنی دما انسانی که عاشق هبه بیستنا دنگی بیستنا دنگی اگر هبه بیستنا دنگی کائناتیه بیستنا دنگی استیرکانه بیستنا بله. دنگی چمکیه بیستنا دنگی آویه بله. بیستنا دنگی کورانه یعنی تورا دا پیام هیین وردگری بله لورا تأثیر رو سر انسان مانا رنگ و دنگ همینه آفراندنا خدایه بله خدا هر تشت خدا آفراندیه یعنی دنگی خدا آفراندیه لازمه مو وی دنگی و که تا گودی دنگ طبیعت دنگ سروشته مو صحبه که مو گوه خواب دته و پیشتی که مو گوه خدا و دنگا نممکنه که مو خوش و تأثیر خلاص بکه دبن تأثیر آویده مو دمینه و باشه سما چه ملا بخونی یا نخونی کلم که تو بخونی از تو بخونی دنگی من دچه لخوا بده من از منی یه تیجه هره بسن از از من اشارت کری از منی بداره تا اشارت کری که بخونی تو بخونی مرا بسن از تمام بله او هلبستا ملای جزیری در حق او که رقصی ده گووندی ده بله ورایه اوه یانا بله یا راستی دریجه پچکی اما بکیم صبرا تماشمانه وقت برا تماشمانه یعنی بلکی هنک را بیم برقصه یعنی اف هلبسته که کو پاشیاوی بردیفا رقصه خلاص دبه یعنی پاشیاوی رقصه ام بیشن کام فکر نیم لی بینید که ملا چید بیشه در حقی رقصه یعنی برای کسی وانا تبی هف نکه او رقص نه رقصا گوونده یه رقصا دن افا رقصا نه ملا جزیری کلیما پیوا گوونده جی کار دید بیشن مستانه گوونده دکن دور فنده دوران دکن تشکی والید بیشه از ویشی بخوینم انشاءالله سلواسه قد خملی لو کملی مستانه رقص ور صحبت گر قابلی ده بیتو رد شاهان رقص مستانه مستان نوشا نوش قرقفت جامان ها تجوش ما ده بمیند کسل هوش وقتی کو بین دردانه رقص بله ما ده ببینب کسل هوش وقتی کو بین دردانه رقص صحبت به سازان ها تساس به موجی دریای راس دا دل جنو بای مجاز و کشتی سکان رقص محبوب به عین کوکبن رقصا کوته دلبر هبن صد جان گرامی من هبن یا قیمر ارز یا قیمر ارزان رقص گر شمع او رازا بره عارف فنا بن لدره حتی دنیوا آگری او خف نبت پروانه رقص
پروانه شم آگشن زلفین و نازک رواشن شوکین دل دا بخوشن مج پنچه پین شیران رقص آلاو تاین قرمزین اصلان دبر دا برزین نرگز دباغان توزین نیشکران نیشان رقص وقت کو بابن ارغوان گل چیچک و ترحن جوان ویرانه به سلواروان عارف لفرق جان رقص ایرو شکر خنده برن دست سپی زنده برن دیسا به گوونده برن درد مله درمان رقص بله ساعت تا خوش به ارتشی خوش یعنی درد گوند و رقص بله گوند و رقص بر... درد مله درمان دکن درد مله درمان رقص اما دلبر آجی دشبین کوکبا کوکبا نمازه مجی گوت بله. که یعنی رقصه دا سماع دا تقلید دا حرکت دا کائناتی هیا بله کوکب یعنی ستیرک یعنی به ترکی دی بجن گزگن یعنی سیاره گروکه بله چاوا درقصن بله. دورا هف بله انسان جوسا دورا کعبه یا رقصه دا دگرن تشبیه هف تشبیه هف را دا بله دیلبر آدش بینه وان کوکبا او کتگه از بین چان دا تصوف دا مثلا سماه یعنی امجور دا جی درید کن که ملای جزیری چقا انسان هکی مازنه مثلا فلسفه ابن العربی و خصوصا طیبتی فلسفه مولانا جلال الدین رومی ده مثلا سما و رقصه عالی تئوریک و حاطیه شروع کردن و که سیستم که حاطیه قبول کردن این سیستم ده دیوان ملای جزیری ده جیهه چیه اف سیستم چیه؟ اف سیستم هوله چار جوره این سمای هنه یک سمای اونتولوژیکه سمای اونتولوژیک یعنی چیه سمای اونتولوژیک؟ یعنی کونی هر تشت دوران و حرکت تشروع وکرن یعنی هر تشت بقصد خدا به حرکت که دور خواست زبر و دور هفت زبر ماله. اف دشتیه اونتولوژیکه یا دی امبیج فلکیه استرونومیکه فلک و امبیجن ستایر و روش زفرن دوری خواست زفرن دوری هفت زفرن امبیجن ملائکت و روحانی او کسی او هبونه روحانی رقصه دیکن سمای دیکن افجی استرونومیکه یادی سمای صوفیانه سمای صوفیان جی چه وره وکه تجی کرم کری از بنی هند تشبیهاتش شروع کری وکه امبیجن دور بیته زفرن اف تشبیه که مثلا زلوف دورا نشانه زفرن افجی تشبیه که همه بحث آبه که باشه همه نابره کمه هیا بله از یا چارجی بشه از بنی یا چارجی سروشتیه یعنی سما سروشتی چیچکن حیوانن معدنن هر تش نابره دورا هفت زفرن مالات آبا تماشمان هیجا نابره کمه هیا پشتی نابره مثال جمعه بن Hac navdara, çüş navdara Miç dodu çeni, tedi da kara Hac navdara, çüş navdara Miç dodu çeni, tedi da kara Dayıf derçe mi muzuru yem, ne hal dersim ile? Emli, dera akta marine Şırnak, namı diyar şehri, nuh دریایا بهراوانی جبات ماره امسلاف دیدن و گلوی جام کتن کدره یک جبا جارن کو هریت مراخ کرن مردین جهر زمانی جهر دینیز جن گشت بدره و دستی خواه یه نازنی معرفت وان مدید سوسن هر روز این پنجشنبه ده ساعت 8:25 دوی به سر اکرانا ترت کردیه. پشپرکا داویانی و اول دی سا سر اکرانا ترت کردیه.
لالیه که نونر بحرارش حکیم اغلو ترابزون لالیه دن تیمار رحای قربل قراکوپر بلدی سپار گلوه که جا تیم قزنش بکه او ببخوادی سی پوانان پیشبرکا قربل قراکوپر بلدی سپار او حکیم اغلو ترابزون سبه ساعت یکی ده باوه یکی زندی لسر اکرانه ترته کردیه یه شش جوانین کلیسانین گیا قاضی آنتپی دبشا کنسرواتوارا دولتی یا موسیقی ترکان دا دخوینن به سترانین خوین جه خوشترتین سرکرانی کمان اوای و هفته میوانی کلان کلانی که کمان اوای دی سترانین خوین کو بری لطو دری نهات نگوتن لی کلان و کوچین قاضی آنتپی جوارا دبیشن کلان کلان سبی دیل سرکرانین ترته کردیه به مردین شو به هفته به میوان خوین به قدر و قیمت لسر اکران ترت کردیه یه به هفته میوان بردان مردینی ابرو چلیک هارون و سیبل کارموک به ستران جهب خوشتر در مردین شو بدانه مردین شو سبه ایواره ساعت 8:15 ده لسر اکرانا ترت کردیه یه هرمیل سترکران ترت کردیه تینر خانده شانورفا سپور، جیزر سپور، دیاربکر سپور، همه سپورتیف اوتی مندن کورتاستیوان دوی برنامه ایده تپیش بریوه برنامه ادم فتبوله سبه ساعت 11 دال سترکران ترت کردیه یه Plastik her mevsimde kullanılmazmış. Biliyor musunuz? Babam güvenliğimiz için kışın kış lastiği kullanıyormuş. Çünkü soğuk araç ayırt etmezmiş. Tüm araç sahipleri kullanmalıymış. Ben kış lastiği sadece karda kullanır zannederdim. Ama öyle değilmiş. 7 derecenin altında her havada mutlaka kış lastiği kullanmak gerekiyormuş. Çünkü kış lastiği soğuk havada yolu daha iyi tutuyormuş. Yani çok daha güvenliymiş. Ayrıca 7 dereceden soğuk havalarda ve karlı zeminlerde kış lastiklerinin fren mesafesi daha kısaymış. Sevdiklerinizin güvenliği için doğru zamanda doğru lastik kullanın. Unutmayın, bu yolda hep birlikteyiz. Bedev, meşkimez tutsugu. O vakit noh hep de çivin muslu, to dikkat bir kez. Es kalk keri. Meşke lacımı. Ben o kaç. Yan ben o kız. O kate. Çı esto. Ta ebeke. Güler hocam. Zah heliye bir. Yine heliye bir o. Lacımı tızı şera. Çit pesto. Meydim ki diyetken ol. Sodaşı mı onu? Ala bana. Vena ni vena. Vena ni vena. Deri tepiye şu saatir tepiye. Ezi uvam. Kamazane. İrada o yazır o. E kay kekena mı? Zerojira veri niye bi ne kahini biyor ki? Mayev aileyi ekrane TRT kurdi de. سلام ورس تماشاوان هجاب برنامه و ربیتی همه وی هفته جی بردوامه همه وی هفته جن باجر شرنخی ورن پیش پریبه قود گوتن محمد گوتن انا دوی و نکشکی انسان رنجبر انسان شبان گوبان چو به انسان ده نکار به فکر کمرا شرنخ حیون شرنخ میسه کمرا شرنخ ام تخین یارشما ده ام چی فستیوالا ده ایشه مجه اوه
علما اسلامی دی چی روشی دایه؟ ایجا ویر اوگه که خستلن به مدارتوریا محمد آتش سیدا و روسبی که جهر آلی حرم بشتار برنامه دیبن جبو چاره سری اک هفار بدیتن امه مجول ببن اقل من ایوارا دوشمه سعد نهو پازدان ده لسر اکرانا ترت کردیه یه تماشاوان می هجا امی به شعرکی دست ببکن شعر آملی دلجمن بر دلجمن شوخ و شنگ زهر رنگ دلجمن بر دلجمن آورین هیبت بلنگ دلجمن بر دلجمن و شپال مسک خال دم در گردن شمال جبهتا بسکان سمال دلجمن بر دلجمن زلف و خالان نون و دالان وانج من دل بر بتالان گوش قوس هلالان دلجمن بر دلجمن دیم ندیر بو عبیر خمری و گیسو حریر سینکر آمان جتیر دلجمن بر دلجمن سر شرین نازنین کشتم و ناکت یقین و به چنگالا اوین دلجمن بر دلجمن قتل و تابان داغرابان ابلق و جهت شبابان دام بر پنچه و کلابان دلجمن بر دلجمن خوش خرام از غلام نازک شیرین کلام دوتیا ایوان مقام دلجمن بر دلجمن ماه روی مسک بوی سرپلنگ شیر خوی و به زلفا شبه گوی دلجمن بر دلجمن هر دوشمان ناز و خشمان کیج بروان عقل و هشمان ساعتا مندی بی چشمان دلجمن بر دلجمن ماه تاب آفتاب دمج روز و شب نقاب خوش و چنگال و کلاب دلجمن بر دلجمن سر و ناز سر فراز شبه زیر رمزا مجاز دام بر چاکو چوگاز دلجمن بر دلجمن بجن و بالا توح و عالا منکرن وکرا مطالا چیچکا ترخین والا دلجمن بر دلجمن میر غازی شیر تازی وکران من دید بازی کرل مش غفلت و گازی دلجمن بر دلجمن شیر و خشتن زلف و خشتن هن و شارن هن و هشتن پهلوانان دست و مشتن دلجمن بر دلجمن روحنیا چاوین ملایی او تجلایات ادایی با یا باج احمد دل روای دلجمن بر دلجمن ساعت خوش ساعت آتش خوش ابا کی جان جره کت بشا اول داد گوت رقصا سروشتیه یان یا صوفیانه اف رقص صوفیانه یا راستی اف جوره همی به هفره گریداینه سیدای هجا یعنی رقص صوفیان چیه؟ تقلید رقص سماه یا رقص آسیمانه فلکانه بجا ور و هر بسیده تشتی که دی هیه تشتی که گرینگتر هیه بلکی دل مثلا دل بله. دل ناوند دا انسانه انسان به دل خواه انسانه یا راستی چون گود دلی دا چه هیه؟ هست های، عشق های، اوین های، روحانیات های و او پیوندی ها عردی به آسیمان و های همی به دلیده تا چه کرن یعنی بله لو ما مولانا، ویجا موارد سر مولانا مولانا از هر بستی که اوی هورا پاروه بکیم توجی بلکی ترجمه بکی وی ده مثلا دلی یعنی خدا کی داره یعنی دل انسان داره لو ما دل کعبه انسانه ده چند تصوف ده ده بیجه مولانا ای قوم به حج رفته کجایید کجایید معشوق همین جاست بیایید بیایید معشوق تو همسایه و دیوار به دیوار در بادیه سرگشته
شما در چه هوایید؟ گر صورت به صورت معشوق ببینید، هم خواجه و هم خانه و هم کعبه شمایید. بارک الله. یعنی یک به یک بجه از دفتر ترجمه. ای قوم به حج رفته، ای قومی که دشنا حجیم، کجایید؟ کجایید؟ کدادچن؟ معشوق همین جاست. معشوق لوره. بیایید بیایید. ورن. معشوق تو همسایه و دیوار به دیوار. معشوق تا جیران تا دیوار وش به هفرانه. در بادیه سرگشته شما در چه هوایید؟ دشته ده چوله هند و خو انداکیری هم پیچنه. اون پیچنه. گر صورت به صورت معشوق ببینید، اگر اون صورت به صورت معشوق ببینین، هم خواجه و هم خانه و هم کعبه شمایید. بله، هم خواجه هم خانی هم جی کعبه هنن. هون خانه یعنی دور نگرن ورن لخو میزکن معشوق جی لوره، کعبه جی لوره، هر تش دلی هوا ده، دلی انسان ده، دلی وده. لو ما تصوف تشکر بالا انسانا جه کائنات تو بیجی یا گره رقصا صوفیا بله. تقلیدا کائنات یک بله. گلو بالا انسانا جه دور و دکشین ناف خدا یعنی بله. هنده دو قرآن داشت بیجی امی آیات خود ده. سنوریهم آیاتنا فی الافاق و فی انفسیهم حتی یتبین لهم انه الحق. بله، یعنی امی هم ده آستان داده افقان ده آفاقان ده بله. هم دیده نفسان ده آیات خود نشانی وان بدن داکو بزن بن خودی حقه. داکو بزن بن کعبه لوره. کعبه صوفیان دلی ده. لو ما مولانا بجه کعبه بنیاد خلیل آزر است، دل نظرگاه خلیل اکبر است. بله. ویژه ترجمه بکرسه ایدان؟ دوی کعبه بینای اکو خلیل ابراهیم علیه السلام چیکریه. بله دل نظرگاه جلیلی خلیل اکبر است. جلیل اکبر است. بله. دل جی کو خدای لی نظر دکه. لی نظر. دچا بینه بر هف دا. بله. یکی ابراهیم خلیل چکریه، یک جی خدای جلیل لی دنیر. نه. دچا موارد سر ملای جزیره عینی واته د. دی ساجی. ملای جزیره تی بیه. دی ساجی امروز تبینی کی بیشن. بله. برای کس نبیه کو ورادا اهمیت کعبه هندک دکن. کعبه مهمه، بنیاد خلیل اکبر مهمه. بله. ولیکن گرکه ام وان هر دیا به هف را گیری بدن بزان بکو هر دیجی مقصد وان یکه. از بنا اگر دل ده کعبه نبه، دل ده کعبه نبه، کعبه مکه چه فیده های تو نه؟ لازمه دل ده کعبه هبه. یعنی او کعبه شیخ اگر کعبه، اگر کعبه مکه داشت نبه، دل داشت کعبه چه نابه. بله، هف را گیری دایه. هف را گیری دایه. بله. لما بجا ملای جزید بجه دل کعبه مولایه. دل کعبه مولایه. لی. نار کلیم عیسای لی بانگ انا الله دای لی هم کعبه و هم تور دل. سبحان الله، یعنی چقا کلامک شرینه. بله بله، کلام ملای جزیری هم دل کعبه و هم دل توره. دل کعبه مولای لی نار کلیم عیسای لی بانگ انا الله دای لی هم کعبه و هم تور دل. دجا فرادا شروعه لازمه، یعنی تو دزانی گابا موسی علیه السلام آتد چه چیای توره. بله، ورادا دنگکلی اصلا به نو آگر دان. بله. نو آگر اکی دان دنگکلی دوی انالله از خدا مده. بله. او دنگار لی اوکتیه لما بله. مولا ملا دوی او جیا دله. او جیا دله. دله. دل دا خودی خود خبیرا انسان دا. خبیرا انسان دا. بله. جاز بانی اموار سر تیکیلیا مولانا جالتی رومید ادبیاتا کردی دا. چه جوری رقص هست؟ تمام رقص هست. مدید رقص ملا دا هیا و امین بشک بچک دیشه هم بحثا رقصی بکن. بلکه هم وی آگاهی بدون تماشمان خواه مولانا جلالالدین رومی مریدکی وی کرته یه بله. ناوی حسام الدین چلبیه. بله. حسام الدین چلبیش دیار بکره. مریده وی هری خاص و صافه. یکو مثنویش نویسیه. نویسیه و بله، یعنی مولانا گوتیه وی نویسیه. ارموی نینه و خرخی ارمویش ارمویه جو ارمویش دیار بکری و دست پیکا مثنویه ده مولانا دبیجه او مریده من قنج و صالح و هیجا نویه وی کسی وی شیخیه کو گوتی از شف کرد رازم
سحار عرب شیار بو امسی تو کردیان و اصبحت عربیان عربیان بشو رازم کرد بوم سویرا بوم سویرا بوم از عرب اف چه مسئله مثلا شیخ ابو الوفا تاج العارفین شیخ ابو الوفا الکردیه اف باپیر حسام الدین چلبیه ده ارومیه ده خط بیجن تو عربی نزانی ها راستی ده بیجن تو عربی نزانی تو چوه عالمی او دکن یعنی بچه که تعناله دخن وی رخنه دکن او جی ایجا جوابه که ده بیجن صبح ازش هوار عربی بعضی بکن عربی نزانه لیوشه وی پیغمبر علیه السلام خونه خودت بینه پیغمبر علیه السلام تلیا خواته خود ده ویده خونه ده یعنی و پشه راد به صحاره عربی زانه فصیح عربیه که فصیح زانه دوشه سر منبره و دبیجه اصبحتو کردیان امسیتو کردیان و اصبحتو عربیان اواجا بیا علم بیا مثال جوان کسی که بری تو آگاهی و تو تیگیشته نکوی لسر علمکی زانی نکی تو نبیه جنش که دو وقت علمکی وحبی. نکس بی علمکی وحبی کلی تأثیر دکه وینیج عیان دکه علان دکه و چاید ویژن امسیتو کردیان و اصبحتو عربیان حتی ملخیل لسر تیجی وسا گوتیه یعنی اوشی گوتیه از ایوار رازام کرد بوم سبه رابون بوم عرب اف مثلا تاج العارفین ابو الوفا کردیه و اده ارمویه یعنی مرید مولانا جلال الدین رومی حریب باش وره قچ یکی کرد حسام الدین چلبیه یا راستی مرید خلیفه که ابن عربی جی کرده موصلیه موصلیه یعنی موصلیه تنزلات الموصلیه کتابه کویه تنزلات الموصلیه ابن عربی الورادا هنک الهام ورگرتنه اونا نویسیند ورادا بسنی کرداد ده چقا صادقن چقا باورمندین بیقیل و غیشن یعنی سا افت که ورادا هوه یا راستی هر چقاس اف طریقات مولویتیه ده ناف پرانی ناف ترکا ده بلا ببجی دیساشی هندک جیب ناف منطقه کردان دا جی جی خواه گرتیه به تأثیر حسام الدین چلبی لعرفای ناف کرده شکر وسا مولانا هنه وسا زیده هنه وسا شیخ هنه گلک مولانا هنه دی حاجت ندیتنه یعنی مولانا خالد شهر زوری کردی هیه ترا بجن مولانا ملا احمد خانی هیه مولانا ملا جزیری هیه مولانا فقیه تهران هیه مولانا زعفن حاجت ندیده نکوه لیسا جیدنا مثلا موسیل امبیجن هبلیر و رحای او که واحنا تکین مولوی ها تبا باش بگوت یعنی نوا کرداد ها از زانم نقشه بندی زیده نه زیده در نقشه هنک گیلانی جهنه قادری جهنه رفاعی جهنه هنه اما مولوی من زیده نبیستیم تنه مثلا مولوی خانه در نوا کردادا هندکن یعنی رحای مثلا حریم آمال رحای هست رحای هست بلکه نهاجی هست بیان اوجی سبب ادویم خیلی تکیلیا رحا و استنبول زمان بر زعب بو بله ادبیجم تأثیر حسام الدین چلبی جی چه ممکنه دبه راسته تک وکیری من وکه ما گوتی مولانا پرانی جانا خلقون یا در باز کری وکه تو زانی و اوکاوی جی مرقد آوی جی قبر آوی جی قونیایی جا سر مرقد آوی شعرک هست هلبستک هست بیتک هست او بیت جی یکی صوفیه که کرد نویسیه ملا جامی مولا جامی مولا جامی در بیجه فارسی نویسیه قبت العشاق باشد این مقام قبت العشاق باشد این مقام او مقاما قبه عاشقانه هر کی ناقص آمد اینجا تمام شد که مورورا تمام دبه او سر مرقد و سر قبر و مولانا نویسیه ناجی کسی که بخوازد بچه قنیایه او که مرقد و مولانا ده کارو و بیته ببینه سر مولا جامیجی دابی شعره کی گرانه بله دیوان ده او که خدا شعری ده گلک او که هیه بله جاف تأثیر مولانا امانی وی فلسفه عرفانی مولوی دو داشتی زعفه حتی در حق مولانا داشتی اوی گوتیه نیست پیامبر ولی دارد کتاب او ماشاءالله یعنی پیغمبر نینه نه پیغمبر لکتبایی هیا لکتبایی هیا باشد چکی بال کتاب بله راست یعنی اف تأثیر مثلا که ملا جامی و که امبیجن حسام الدین چلبی تأثیر مولویتیه تأثیر مولانا جلال الدین بخواه تأثیر و چه بیه وکه دی دما ام بخوازن ده ادبیات کردی ده یکی وکه مولانا ببینن او بگمان ملای جزیریه مولا جامی از بیر نکم بله. یعنی اواد وکه امروز اکی ده سر ملا جامی بله یعنی بسکنه به دقیقه به لحظه ها ده بیرام ده
شعرك أو هي أو جي قالك درونية قالك كورة قالك أو كا ده شعر خدا بفارسي دبيجة دبي از عدم آمدم بسوی وجود افتاد غریبم بسر کوی وجود گفتی چه خواهی از اینجا جامی عدمی خواهم که نیاید بوی وجود دبی از تنبون حتمه حبه بله بله وقت غریبه که حتمه آبیتن بر سروی گندی بله. گوت امن تو چه دخوازی جورا جامی مگود از تنبونه که اوستا دخوازم که بینا هبون جنه بینا هبون جنه یعنی تنبونه که اوستا دخوازم که هیچیتی یعنی بله یعنی گفتی چه خواهی از اینجا جامی عدمی خواهم که نیاید بوی وجود هیچیتی را بجه فنا از بره فنا بله مثلا فناه یعنی بجه و یعنی هبون وک عذاب اکی دیبینی نبا بله بله وی کنتکس ده بیرا مولانا جی بینی بیرا خواه بله بله. منبسط بودیم و یک جوهر همه به سر و به پا بودیم آن سر همه یک جوهر بودیم همچون آفتاب به گره بودیم و صافی همچون آب بله آتا فهم کردن یک جوهر بودیم همچون آفتاب وکه روژه هم جوهر بود یک جوهر بون بله. به گره بودیم به گره یعنی گره همچنین گری بوده یعنی به قرش یعنی به قرش بودیم و صافی همچو آب مینا آبه زلال بونه زلال بونه بجا منای جزیری جی دویجه ویسا تأثیرا چوار سر منای جزیری چه بیا ام تیک هویاتم یقین اسمن جمستر مشتقن موهوم و لا شیئ مطلقن اکسند نیو آینه دا بل. سبحان الله یعنی هم هر بستا ملا جامی تخواند هم هر بستا مولانا و هر بستا ملا بله به نوه و هر سیجی ملانا یعنی ملا مولانا کوکواج بشه ایدیم اما چیه؟ بایک هیه بایک او بایک گواتی که اوانا دبیزن اهل عرفانی به همان رنگی داخبن تین از زمان بله. همان حقیقتی به هفرا دبیزن بله. یعنی او بایک گواتی او روحیت و مولانا یا ملا جزیری یا مولا جامی بله. به هفرا به یکی دبیزن تین از زمان دا یعنی سبحان الله گرکه میرو هاج وی بایی هبه یعنی از دبیج گوتنامونه من درکی دجی نویسیه اگر ام بخوازن مثنوی یا مولانا جلالالدین رومی ترجمه کردی بکن دیوانا ملا جزیری دارد که هم بریم بله. یعنی ترجمه دیوانا ملا همو بجه ترجمه یا هم بجه دیوانا آنجی مثنوی یا مولانا جلالالدین رومی خب مولانا دبیجه دبی یعنی تری تو زانی موج یعنی تری تر موجا تر هم دیشن دوی تری تشته که یک تشته چون مینا بایی که مگود با باک تنه هست هر کس گوری بجنا خو بالا خو برد رقص هست رنگ اکید که او تری جی تشته که اما ترک دوی ازم عرب دوی عینب فارس دوی انگور روم نظام دوی چه کرد دوی جن تری تشته که تنه هست حقیقت یکه لی لفظ مختلف لما ملاجزه ام تک هویاتن یقین اسم نج مصدر مشتقن یعنی مصدر چیه کوکامه چافکانیه کوکامه یکه یکه یعنی نوه ما جدا نجی اما هم هن عربن هن ترکن هن کردن هن فارسن هن رومن هن تشتک دینه لی کوکامه عینیه یعنی مصدر خود پارزینه لی نافته گوهرتن هویات یعنی نسنامه ناسنامه یکه چی هف ناسنامه ما؟ ناسنامه همه عفده خوده نه بله یعنی باورمند و نباورمند بله بله همه عفده خوده نه موهوم و لا شیء مطلقن در گوه چه من عدمیت صافی بله خوازم بله جانی ولی بودیه نه تشتکی حقیقی نه هم وهمن و لا شیء نه تشتن اکسن دنیو آینه بله یعنی نینی که ده آینه نینی وک عکسینه بله توجی ده آینه ده نینی که دورا ده روجیه یا توجیه اما او نه و نه بله گاوکو پشکیجی ده 40 پارچه‌ای ده 100 پارچه‌ای 100 روج درد کوین میدان اما روج کتنی یا حقیقت بله یعنی کوکو اصل لو ما لاجزید بجه یک دریا بزان قنچ چه موجو چه حباب ده اصل ده کو حمی آوا چه آوو چه جمت بله یک دریان بزان قنچ چه موجود چه حباب ده اصل ده که همی آوه
چه آوو چه جمعت سبحان الله یعنی واتا عینیه نای گوهرن مولانا دا جه عینیه او که دا جه فضولی دا جه و حافظ دا جه و سعدی دا جه و ملای جزیری و فقی و خانی دا جه واتا نای گوهرن جا دیسه از شعر اکیش ملا بخونم کرم که از اگر مساعده تا کرم که از بانیسه د سر به یکی ام شروع به یک دنی بکن دوی داری داشی از دویم تی تأثیر مولانا جلال الدین رومی ببینیم برد ملا مل گردنا دل بر جنو صد بوس ما این دین مجال ده بخازم جه ده به دین تفوق العین برد برمزا قاب قوسین جوان برهان خبردارین فعات القوس باری ها الا یا رامی القوسین جسر را لا مکان واجب تنزل کرد امکانی فأین العلم و أین العین و أین العین و از لا عین سبحان الله سبحان الله عجیب جما بینا دو ابرویان پیا پی برق لا معتن بعینی گرب بی صافه چه نورک صرف او ما بین به دستورا تداوی جه جوه ناوی و ریکم از فصف العین نور العین الا یا زین کل زین باهای عیش و یک لعلان ما یک سر ما ملک بخشی دلو جان جه لسر دانی و ظالم هیج دبه جبتین ملا هر وی ببین هر وی اگر هر وی دناسی تو هو المعبود هو المشهود بل لا غیره في الدارين سبحان الله قولی تقوتی اره والله تشتکی عجیب یعنی اف کلام شرین این العلم این العین این العین بجا او مسئله تشتکی عجیبه یعنی دیتنا من بیتا هری بالکش دوی هر بسی ده همی بالکش یا راستی اما هری بالکش اف بیتا جسر را لا مکان واجب تنزل کردی امکانه فأین العلم و أین العین أین العین و از لا عین اف ملمایه ملمات چنه هم تماشه رفع آگاه ادنه؟ مصرعك عربیه، مصرعك کردیه، مصرعك فارسیه، مصرعك زمان جدا جدا ریزه زمانه که ده ریزه دیم جی زمانه که ده ملمات ضعفه ده ملمات ضعفه یعنی حتی مولانا ملای جزیری دیوان خود جی که دینی داشتی مثلا دوی جای اکتکت بستکت و این صافی مروتی اخ یعنی او که ترکی پیوات که ملمات که بله ملمات یعنی دوی او که دوی بیتی داد بیجه وجود وجود خدایه خدا جور حاطیه تنظر کریه به عالم ها امکانه عالم ها امکانه اگر مثلا او به حقیقت او به نخواد چی او علم چیه اف هبون چیه اف مکان مکان نینه بله دیجا وراد پیرا دویجه جما بینا دو ابرویان یا پی برخ لامعتین نابینا دو ابرویان یا بریان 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 پی هف سر هف برق لامعتین یعنی برق روشن برقی برقونکتین به عین گر ببی صافه چه نورک صرف او ما بین اگر تو به چعوه خود ببی صاف در راق ببینید تو ببینی چه نورک صرف چه نورک زلاله چه نورک او که یعنی حقیقت داد چعو لازمه عین لازمه کتوانا ببینید بله بجا عین بخواه جی ترینا که عین العیان دوید بیج ملاجزی ما عین العیان دوید چاوه چاوی بله چاوه چاوه چاو به خود تنه نه کافیه تنه ناکه اوکا بسر و بصیرته نفسه بسر و بصیرته عین العیان اف تیگه من درک دیده ندیتی ها راستی دیوان و ملاج زیده در بازده به ما عین العیان دوید یعنی چاوه چاوی بجا از منی مسادته هبه موان سر مسئله جوره سمایی چون بله بله مجارا ما مولانای هم پیشیاوی از خوازم مگو سما چیه هم نغمه هم موسیقیه هم جی رقصه بله. جد دیوان ملای جزیره ده گلک پیوند در حق موسیقی در باز و که سازه و که رباب و که نی چنگ قانون دف اوانا همید مولانا ده جهنه مولانا ده جهنه مولانا ده جهنه مثلا رقصه جی مثلا پیوند که در حق رقصه ده سما چرخ یعنی جی دوران حلقه پیوند گرمانجیه خالص گرمانجی گووند بله مثلا ملای جزیری او که گووند بیجه یعنی تو بیجی دوان گووند ما او که هم دیلان آداده گرند
عالی کیوی عرفانی جی هست. البته هر تشتی یعنی اف چند دکو لسر و عرضا لسر و منطقه لسر و جغرافیای به عرفان چه ممکنه که حتی ایرو دوام کنه. یعنی عالی یکی خوری سکولر عالی یکی جی خوری صوفیتی نینه همو تبل هفن ناو هف دانن سکولر شکی شو... مدرن از بری شکی چکیریه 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 سخته یعنی مستانه گوونده دکن رقصه لدور فنده دکن قصتا شکر خنده دکن لعلان گوهر خنده دا بله گووند مثلا گووند در باز بله مستانه گوونده دکن کی نوی گوونده کن ستایرو فلکن بله اف مستانه به سرخوشانه گوونده دکن کلون فی فلکن یسبحون یعنی اف آیت دیتینه بله یعنی روژ و حیو و سترک و کوکب حمود فلک اکی دا دگرن مستانه گوونده دکن رقصه لدور فنده دکن او جی تاوه دور روژه دکن قصتا شکر خنده دکن ماشاءالله قصتا شکر خنده دکن لعلان گوهر خنده دا دیسا توزاوه از نها او مگو چار جوره این سمایه هنه یک انتولوژیکه یعنی هر تشت عالم ده عالم بخواه ده دورانه که ده یعنی ده گوونده که ده ده وی گوونده تشت ده که غلط تو نه لما مناجید بیجه الله الله چرخ و دولابا دنه نقطه قط ناکت ده دوران غلط ده دوران ده ده حلقه ده ده وی گوونده ده تشت ده که غلط تو نه تشت ده که نقطه که پاش و نامی آیت چه ده بیجه؟ فرجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب اليك البصر وهو خاسيا يعني دي دينا خو بده بس برجع لك بنيره تد السماء ده اسمان ده قلشكي درزكي لا ممكنه تبي بيني نعم جارك ابن بنيره شعبتي بخسران لتبزرن يعني الله الله شرخ دولاب دني نقطه قط ناكت للدوران غلط ما شاء الله روز و شب هر سیر دیدارا تتن روز و شب هر سیر دیدارا تتن ناکرن او دور و سیران غلط دوی دور و سیران شکی غلط تونه راست یک قانون سراسر نینته خوهری و پیچن پریشان غلط تشتای خوهری تشتای پیچ تشتای خار یعنی خار پوچ پوچ تونه یه براب وی پیچا ترکی نه تبل هم نه در پوچه زمان بوتانی از من حریم آمدن بجه پیچ یعنی پیچ فارسی یا راست دیا او که در زمان مصر حدیا دا بله. حرفا او لجم ود به ای بله دو بله هم بجیم بوک هم بجیم بیک هم بجیم بیک بله بله جبر وی اکی هم هم به هم نکن دور هم بجیم دور دیر دو بجیم هم بجیم هور هم بجیم هور بله ایجا هم به و معمای چه حل بکن؟ معمای کی و معمای حل بکن؟ وقت صد ملای وقت منو ته زور و حل بکن یعنی یا راستی دنگ اوت نه کردی ده یا راستی یا مایه گرگ اوت نه بیانی بجا هم بلا زمان ناز به مسئله حل بکن یعنی جمعه چی تر زمان ناز هنه مالاته یعنی اوایشی مایه بله بجا اف چی بو؟ اف سمایا انتولوژیک بو سمایا عالم تب هر تشت ده دورانه که ده و سیر دکن و حرکت دکن لباش شکر خنده که شکر خنده چیه؟ یعنی با دلبرک بله یا دویم که عزیز شکر کنه شکر کنه نه بله یا دویم چیه؟ سمای استرونومیک آنجی کوزمولوژیک هم بجن چیه؟ کوکب ستایرن فلکن دور هفت زفرون دور خواجید زفرون ما در ناونده داشی فندکه یه بله فندجی مومه و موما ترکیه فند بله دورا دا اوجی روژه بله دورا روژه دی سنتی یا راستی دی سمای دا فلک و ستایج بلی واجی بجی ملائکت هنه و هبون روحانی هنه افتف دنا و سمای دا نه لو ما ملائک جزیری گلک بار کش بیتا که عجیبه از بنی بالا خوابدن سر های و هویا صبوحیان رقص و سمای قدسیان تشبیه جوش صوفیان فریاد و ذکر و لرزدا بله سبحان الله یعنی های و هویا صبوحیان رقص و سمایا قدسیان اف قدسی و صبوحی چنه؟ ملک ملائکت و روحانی فرشتنه روحانی و ملائکت بله اف های و هوی نف های و هویا که دنه
ناف رقص سماه كده نه تشبيه جوشا صوفيان صوفيش عيني ولا ماني سماء رقص دكن فرياد وذكر لرزدا ناف او كده نه ولا كده نه فرياد وذكر تترم بشد بجن هجيد انت هجن هجرزن ماني ده بيتك يا خود ديجا ديدا جيت بيجا بأفيني ملك وشرخ وفلك تينا سما بأفيني ملك وشرخ وفلك تينا سما روشن تيكي بمهر جسماتا بسمك مالي جسماتا بسمك اش آسيمانا حتى بن بحري دا وماسيه بن بحري دا حمير رون روناهي دبن روشن دبن بچه بأفينا ملك وشرخ وفلك يعني برایم لحمر شعره کی که خورا رونشتیه ده او که خدا دابجه نینن نه لحمبر علمکه همبر اونتولوژیه کی نه یعنی راست اونتولوژیک تگود یا یعنی رقص اونتولوژیک اما فلسفه که اونتولوژیکه جسما بگره حتی نی سمک یعنی ماسی بله هر تشت روناهی جتشت کی دگره بله کائنات پک و دکه نوا شابلونه کی اره. که نوا شکله کی او را در شروبه دکه یعنی بله راست یعنی تو یکی بیانی کل جوش و خروش و صوفی هم بنهره یه وک خرافه تعبیر بکنه یه بجه افچی دکنه افچی ماسا اوتین اما نزانن چه آگر دهندره وانده دهندره کله صحت و خوش صحت و خوش چه دبن یعنی دگره خوش آنیزم بله بله صحت خوش دید استرونومی کلاسیک ده هفت ستایر هنه هفت کوکب هنه فلک هنه بحث هایی که من آزید بجه او کامل به عیب و نقص چرخیم به هر یک نوع و شخص و یک به یک آنین رقص ده سبعه سیاره ده ده سبعه سیاره ده یعنی ده نوان سبعه هفت فلک ده نوان ده رقصکی و عشقکی چید به هن سفلوی بازی دکن هن میل افرازی دکن هن با جور دچن هن با جیر ودچن خوش رقصک شه بازی دکن خوش رقصک شه بازی دکن یعنی شه باز چیه؟ شه باز مینا هم بیجن پادشاه رقصکی لایق پادشاه یعنی شاه بازیگران شاه استکوانان یعنی رقصکی ولی دکن که رقصکی پادشاهی شاهانه پادشاهی بله. بله. شاهانه دکن سرگشتن ده حال خدا بله سرگشتن ده حال خدا افجی چیه؟ اشیوان سریوانینه بله یعنی افجی سمایا قزمولوژیک بو از بنی سمایا صوفیان چیه؟ سمایا صوفیان بریا سمایا صوفیان کرم که از بنی ازش برا هنکی سرگشته بونه بیش ملا چاوا سرگشته بیه کرم یعنی بر حسنه که چاوا حش سیری چیه آره یعنی او چد بیجه هنه کی اگر مساعده و هبه کرم راده از شعره کی دیسا بخونم تعال الله زهی حسنه مبارک تبارک صد تبارک صد تبارک مگر شیرین بی شیرانی بو الا شمس الملاحت قد تشارک آره. جه غنچین بخچه یاوی گل عزاری جهر غنچه ده دل دا مای خارک لتخت دیل بره رونی بشاهی لتشاهی مبارک بیت مبارک جی دیدار مرادا من ببخشی آره. مرادا من جته دیدار جارک دیدار جارک بله ده دل دانی و دیسا دل ده سوژی اتحرق و یا ملیک الحسن دارک آه. سبحان الله برادر جی تشتکی عجیب بیجانی ده دل دانی و دیسا دل ده سوژی اتحرق و یا ملیک الحسن دارک ده هندره دلی مدارونشتی دیسا جیوی دلی ده شوتینه میرم مالا خود شوتینه ای پادشاه رنده ای ازاری گرل من دیب تو ده دل ده لأن القلب قد يهوي عزارك تجرقي من جدل كر بارا بارا فجارك يا بديع الحسن جارك تجرقي من جدل كر بارا بارا فجارك يا بديع الحسن جارك جيران تايا يا بي حوالي ارنديه قنجيه قشنگيه جيران تايا تو جيران خود دشوتيني ورا خانم بکش بسته بخنجر
ملي عما بدست خوي مبارك بخدست خوي مبارك آه. سبحان الله ورا خانم بكوش بستا بخنجر ملي عما بدست خوي مبارك بله يعني ورا بكوجه خنجر وبستا چت خازي بكوجه ملي بكوجه اما بدست خوي مبارك بله تب کجا کس نکو اجازه بدید به هر بس ده پیوا پیوا کی زح بار کش در باز بو گل عزار بله گل عزار گل عزار گل عزار چیه یعنی او کسی کو روی و با که گلا بله رو دم یعنی و که گل اف یا راستی سمبوله که یعنی چه بجیم مضمونه که جبوی الهام و عنایت خدا بله یعنی مبست صوفیا چیه مبست صوفیا عنایت که عنایت یعنی عنایتش خدا به الهامش خدا به او حولدانو او جوشو او رقصو او سما حمی جبوی چیه؟ جبوی عنایتکه لو ما ملای جزیرت بیجه میری و پاتیشاهی مو یک لنک ملایی نادم ملک عالم یک ذره یک عنایت یعنی یک ذره یک ذره یک تن عنایت هبه از وی ملک عالم نادم بجا مثلا گل عزار گل عزار تشکل یعنی پیوه که زفت بارکشه ورن سر مولانا مولانا دوی پیوه ده وی پیوه چاب کارتینه اندک جمع مستان میرسند اندک می پرستان میرسند دل نوازان ناز نازان در رهند گل عزاران از گلستان میرسند اندک اندک زین جهان هست و نیست نیستان رفتن و هستان میرسد از من پیویست ترجمه بکیم از یک و یک بخونیم یک بخونی اندک, اندک اندک یعنی هدی هندک یا راستی هدی یعنی یواش هندک اندک اندک جمع مستان میرسد بله هندک جمع مستان دگیج نمان تین میرسند اندک می پرستان میرسند هندک می پرست جیتین او جیتین دل نوازان ناز نازان در رهند دره دانن دل نواز و ناز به ناز او کسی گل ناز و نازنین ناز و نازنین تین یعنی تین گل عزاران از گلستان میرسند اونی گل رو در گلستان تین جاو چلا الهامن عنایتن عنایتن اندک زین جهان هست و نیست جوه جهانه هیو تنهی هندک تین نیستان رفتن و هستان میرسند بله تنهی چون هین هات از من که گوتوی ملجامی گوتو بیه نه پیغمبره لکتابایی هی کتابایی اوه بله بس یعنی تشته که نیست پیامبر ولی دارد کتاب نیست پیامبر ولی دارد کتاب بله سبحان الله چه کلامه که عجیب و مرکشه یعنی و جمعان سر سماه دیسا سماه صوفیان سماه صوفیان در دیوان ملای جزی در به هند تشبیحاته او کلو وکه تجید کرم کری از بنید بشه اول در تشبیح حجه بله در حجی لدور کعبیت زفرن اف در به تشبیح بو جوش و رقص صوفیان الله الله چه تجلای جسر قدری حاجیان سلسله بستن لدور قمری دور بیت جسماتن سمای سحری اف دوی او که در بیت در ملای جزیری بحثا و مراسیم و ریتوال حجه ده که اف دبه میناک و که پروتوتیپ کش بوی جوش و رخصا صوفیان ما مستنها مثلا کمیرو لکعبه دنیره بله. یعنی دنیای دا عالی میماری دا بله. عالی هنر دا عالی صنعت دا تو طایبیتی و تنه تو تشته دن بسیطه دورات دواره که گفر دانه سر هفدا پرده که رش کرنه کراسه که رش لی کرنه لجالی معنویات لی اما دکن نکن میلا انسان ها جی کم نابن کم نابن بله سال میلیون انسان دچن بله. دوراوی دگرن او تشته که عجیبه بله. تشته که عجیبه او رقص و او گر و او تواف و او گل عزاری بره. جو کته یعنی گل عزاری شتکی بالکش و بالکشه تشبیه اک دیشه از بنیم بحثا زلف و خال یعنی او مثلا رقص و سمایه زلف از بنی کسرته یعنی پرانیه پررنگیه و تمثیل ده که خال جی یا نیشان جی وحدته یعنی یکیتیه هر دایم کسرت لبان دورا یکیتیه دزبره یکیتیه زبره
اف قانونه که امبجن سراسره لامد بجه صف بصف ویلدان پریبون بندا زلفا امبریبون تیکل دیمه مشتریبون رقص و گووند و صفایه یعنی هر تجد عالم ده لپی لقد بقستا یکیتی قستا وی خالیه وی خالیه بله یک تشک دیشی هم بینن زمان سیده های هیجا بله کرم ده فلسفه هم ملای جزیری ده که بند تأثیر مولانا ده مایه ده وی مسئله ده رقص و سما آن موسیقی و نغمه و گووند او سربونا سربونا عشق حل دکت ای جاره که گوتو ملا تجملایی هر بپرس نه چه حاجت به شیرازی نه اسرار عشق حل دکت و معمای چه زانن صد ملا و مستعید یعنی او مثلا عشق مثلا که معمایه لی اگر رقص و سما و جوش و وجد و شایی هبه و دمه مثلا او سر تحل کرن و بیت که خدا ویت این زمان بجه ور گوه بده نایه نا یا نی نی استرمان نی ور گوه بده نایه کو شیرین قد لسمایه شیرین قد جی خاطیه رقصه بله و دمه تجی گوه خواه بده و نیه پر حل کرنه مسئله و فصل خطابه یعنی اف مسئله عشقه کو زحمت حل کرنه و معمایه اف مسئله رقص و سما و ام بیجن نی و نای و مسئله حل دکه فصل الخطاب زن يعني عربی داد آخری حکم آخریه هر چی حل دکه یعنی صافی دکه یعنی در فلسفه هم ملایه یعنی او معمایا که صد ملا و مستعیدا نکار بون حل بکرانا سما و رقص حل دکه سمای دا حل دبه سبحان الله افتشکی بال کشه یعنی بله دیترامن بلکی دوی مثلا جوشا صوفیان رقص صوفیان دا گوتنا داوی هم بیجن ای تجی خواند آن من خواهد ببارکه ای رو شکر خنده برن دست پیزنده برن دیسا به گوونده برن درد ملی درمان رقص درمان رقص درد ملی درمان رقص او گوتر وکه مانیفستو یکی سیدا درد ملی درمان رقص داوید از ملی از فیجی یک دقیقی از بینیم زمان و مسئله از اتمام بکم جوره یا داوی یا رقص و سمای جوره یا سما یعنی رقص طبیعیه در طبیعت در معدن حیوان نبات هر تش در رقص و گوونه در حرکت دکن لو ما ملاج زید بیجه چیچکن قوس قزه رنگی هزار رنگی سمایه سنبلان گرتی خناف و گلان تازه گلابه لو سحر جولان ددت بای سبای راست و چپ سوسن و سنبل بمست بین سمای راست و چپ یعنی سوسن و سنبل و چیچک و گل افتشن طبیعی سروشتی حمید ناف سمایه که در رقصه که در باشه ما مستن ها ملای جزیری بن تأثیر مولانا دا وان حمیاتی نزمان مولانا جیش خود وک ام بیجن شاه اثر اوان همو آن نزمان مولا جامی گلک متصوفی دنی هر یکی خوراتش تک گریه بحانه گریه معنی بحثابه سر را الهی کرنه و که احمد خانی من موزیک شورا گریه بحانه گریه بحانه بحثابه سر را کرنه آخر او انسانانا چه دخازن جمرا بیشه تو مرا اوی تو گلو مثلا هر یک جوان تشتک گوتیه بله هر یک جوان جه مسترکی تشتک ورگرتیه هر یک جوان چروک اگه جمرا گوتنه بله اما امگرل سر چروکی تنه بسکنیان نه خلاصاوی خلاصاوی کرد گابا چروکی گید بیجن آخری دو بیجن معانی سر چه؟ اره معانی سر چه؟ والله یاد اوان همون معانی سر چه؟ اف قاس ام تشتا بحث دکن ما اف چروگن اف وکه ام دستانن حلبستن شعرن وسای اف قاس تشتی کن ما خواندی و ام دخوینن و ما بره دجی خوانده بو اما اگر عمر ما تیره بکنه پاشا روش دجی بخوینن من اف فهم کریه صوفیش مرد بیجن خواناز بکن آره اگه هم خواناز بکن هون خدا ناز بکن من عرف نفسه من عرف نفسه ربه. فقط عرف ربه که نفس خود ناز بکن ناز بکن ای ربش خواشی ناز بکن ایجا امه چوا خواناز بکن امه دل خواناز بکن یعنی دل ما چیه او متصوفانه او صوفیانه رب مب مب نناز کرن یا مب مب نناز کرن
هر دوجی هم ما یعنی او دستک چیه فوتولوژیه یعنی ها. اگه ام خوان ناز بکن شو من رب خوان ناز بکن یعنی اگه ام خوان ناز نکنم رب خوان نممکنم ناز بکن چگو رب ما دل مده صوفی ود بجن اهل تصوف مولانا نظرگاه های خدای دی ولا جی خدای دی نظر لازم اموی تحلیل بکن قلب مثلا فلسفه رج آواد از بنی بجن از زانم نخوا از همه قوگی تو ارگو سوم بجن از من از زانم نخوا از همه باشه بجن دفکرم نخوا از همه آنجام بجن زانین هزه چقا بزانیت اوقا هزه بی نه ولی نه راسته اگر تو حزب کی تا عاشق بی تهی اگر تو عشق نزانی تو نینی زانی به عشقی عشقه و تا وسانه توش دویجی عاشقم وسانه از همه عاشقم نخوا از همه از همه یعنی هین سر عشقیه و سر عشقیه چونگو هبون لسر عشقیه هر تش عشقی در جمع مسته اوانا همه اف تشتی که تو دویجی که اف کاکلانا اف کاکلی که هنده لذتن هنده لذیز هنده بطعمن و صاحب هیسانی نای نوار گرتنده یعنی به چرخه که دودیا به رقصه که دودیا میروی ناگیش نبی مقصده یعنی گرکت سیر سلوک زحمت تبن زیده زحمت گرکت گره میروی گرک تشتاجی حب که حافظ شیرازی وینه دویجه دوی در بیابان گر به شوق کعبه خواهی زد قدم سرزنش ها گر کند خار مغیلان غم مخور اگر تو دشتی دا بیابان دا به شوق کعبه گاوا دا ویجی کلم خورنوکا پیت ادا چون روی اکی خوینی خورا نکد اکتا روی پاش با نکشی نخو ترکی داشت بیجن گلی سبن بیکرنه قاطن یک کش گلی حزبه که خاره وی کلم وی ستریه وی کلم وی تحمل وی بکی یعنی ایجا ام وی برنامه دا مخواست ام تشتکی دنیش بینه بیرا خدا او صوفی ربانی او عارف الهی مولانا جلال الدین رومی رحمه خدا له سال وگرا وفات اویه براستیجی او نخوازه که ام بیجون وفا او دوی شبا عروسه شب عروس یعنی شبا وصلاته شبا زواجه شبا دیلانه دیلانه دوید از او که خود دیجون مقصد آخوز شبا وصلاته چاو تکرم کرد دوی شبه داجی مولانا جلال الدین رومی گیشتیه معشوق خو معشوق خو یعنی گیشی هین خو نیستان رفتن هستان میرسن یعنی تنه چون هی هاتن او روسا به تنه چون لی گیشت هینی دا گیشت هین اکه اکتا گوتن اکوی هاوی شبا عروسی دا هنک دو بیجن دوی کوریوی ولد چلبی راستگر بهاتین ولد بهاتین ولد بله کره وی دشه سر داد و یه وفات که ده بیجه داده رو سر بینیه ببالین تنها مرا رها کن ترک من خراب شب گرد مبتلا کن ده به هره سر خدای نسر بالین گی خو من تنه به هیله ترک من خراب و شب گرد و مبتلا بکن ده بیجه ده بیجم گوته نکته داوی کد هبه هم برنامه دیگر والا برکو انیش برکو مولانا مجاره ما بو مولانا هم خلاص بکر دوسه بیتا بخوینم من محو خدایم و خدا آن من است بله هر سوش مجوید که در جان من است ای زندگی تن و توانم همه تو بله جانی و دلی ای دلی جانم همه تو بله بله مالا تا آوا ما مسته گلک خوش بود به بیتا مولانا جلال الدین رومی هم دگرین تماشوان هیجا هم گیش نه داویا و چه روگه جی سی هاتن جنتی یک پارا من نسیم دو جی پارا جماعتی بمینند خیر و خوشیه دا بخاطره و مقاطی خوبن همه هفته دی ساجل بربن چکانه همه بی کشان چه روگه لهم بروه بن مالا و آوا